Ebnav ve Xuday Maznu Diluvan, Esselamu Aleykum ve Rahmetullahi ve Barakatuhu. Bineri de reyzdar uyet hoştuvi, her cihaki hin leben, unuke bineri u guhdari el medkin, salav ve rahmet ve bereketa Xuday el uyet reyzdar ve telhoşin, carakadi amhatin be hizmeta uyet reyzdar da. Ebi yavi çandiyet khalak avruke da jek ve ki hemi khalak et şuyu baştere, bişin hizmeteka şehji peşkişi uyet reyzdar bikin. Mecvanet gelek da rojen penşem biyap şef, an bejin şevet eyniya, gel Seyde Aziz, divana ayet hazır bibind, ama da bin, divana Seyde Amar Kuçer, bankhuazi yediyar, u disanji gelek hizmeta, vicibaki kiriye hizmeta, hemi tahan kiriye, berefkanji u başi, inşallah ta'ala, bir berlamayı da herme, meremji ewe, ku babetit em behsle bikin hizmeta binerime bitekirane. Da khaza khoshi u bashi u salamati u serferazi bu millete khov hemi milletat khazin taybeti ku van na khoshi u astan bu giriftariyet millete meketinati da khodi taala beref kenarin imnahiye ve salamati ve betenu di sanjik da khazish khodetkin walda saladdarin ve harime bikitin bedachunu lezivrine ket khoda bikin Benga ve beref çaksaziya rastaqine ne akub naf yap rastaqine bavin hizmeta bi khalki hani biken her disandı bijin eger hin aşıkın kursiyken khone hizmeta khalki biken daf khalki hani çikidi kursiyet ve pariziten eger ne salamati kursiyet ve naminetten ve cahiviyama eva ku hin salamati u ef sefina ketiye desti ve dastir nevi milleti ve gemiye salamet biken bi khalki hani teda parizen. Seyda Amer, tu gelek bir khair hadi. Hessa khus salamet bi inşallah. Evruke da hevdem ketete da de bahsi babete kikin babete kuruke ruja cihaniya tundu tijje ya dijijina ku vasad ne diyar kirini ef tundu tijjiyal beran beyi afreta tekte kirini mafi vanti tebem pey kirini ku berravani jibete kirini. Evruke sadahan rekhiravi teynil cihani یب نوی آفرتا و از بخواه گره جاره بجم سیده یعنی هکر مروفایتی منصف بد هکر مروفایتی یه رازگو بد نمتونه بسرمانا چکی همه سران سری دنیای دیوی روژه کنه روژا برهنگار بینا تندو تیجیه بران بری جنا یا کو پیغمبر تدهاتی صلی الله علیه وسلم ابر روژا راستقینا یب حقات چکی همزانی که بران بری آفرتی چی تاتای کرنه و حتی نو کج غیر اسلامی که بران بری آفرتی چ gelek rekhra ma guti hib navi afretet akhvan u gelek jeki tayn al asas barravani ish afretet kan u te beramber da tu sahkiye yani btine tine barravani kirna bu serberdana afreti azab qahu sabinem ava ditnamin ya kesiye yani btine barravani kirna shinde ku afret ya serberdaybet keyfa khabet ند بن کنترل کسی بودن، ند بن سه کسی بودن، کیف آخه چپ کد کی بچد کی بید چوابد چوانه بید یا ویرانگی بودن، یا ویرانگی بودن. جاری سرای وان همی ریخ رابط هینو، ریخ رابط جهانی. سید عمر کوچر دیت نوی و کی بانگوازی و کی کسک روش آفرت جاری بری بچنه اسلامی و بری بچنه او مافید اسلام خودی کوتی داداین آفرت روش آفرت ات وی سردمینا ام روشت تداد جین چواد بینتن بسم الله الرحمن الرحیم خودش ترازی بی سیده ایستان خودش ترازی بید شالله دعاقین اف برنامه و اف خلقه طیبت و شوا پیروز شالله جه مفای بیتن آمین استفاده که خلقه ما جب کتن آمین اف روشا ابتنی بستینه نظم همی روشت ما او بینی دفاعش نبس جنه بله گلک ادرو که ما ابتنی بنتی کرد بله و تندو تیجی گل گلات تکرن گل ملتا تینه کرن گل مروبت زاروه تکرن بگنها تکرن بله ملت کامل یه تینه در بدر کرن یه تینه تهجیر کرن و پیش چابت از جهانا اجدرو بیجتن ام بحثی مافت افرت و مافت مروبات كينو و حقوق الناس و انسان تقابلو هكا حقوق انسان كبايا بروكا ما افهند قدر صالة نخوش در دسالة بلا ما نديت نتوشاف نقان كي تلاقو بدان يسار نخشي جيهان الخريطة عالمي دي زاني كو فعلا كان
تندو تیجی هیو چند ظلم هیو چند تعدای الفقیره تتکرن هجاره تتکرن الخلقه که تتکرن بس بو بر جواندیا هندک کسا هندک کرسیا هندک کمپانیا هندک مافیای عالمی تجارت اخوینا خلقی تکن بله سیدا امده وگرنیا و احتمالا دیاره دنگ باشی درستی نه دیزور این سربابتی اگر خود هست پیشتی نبرکا کرد دیگر ما دابین بینرد رزدار دوباره سلام و علیکم بینر در ازدار در خزال بورینت کینج بر و برینه هنه پا انه یا خودی دید خزمت ویت در ازدار دا بین گل سیدای عمر کوچه سیدا ما خطانت را وستاند اگر تو بردامی بدیه که بابت ما گوتی سر افروکه روژا جیهانیا تندو تیجیه دیجی جنان ما بسیار کرم گوتی افرو روشا آفرت سرارای هبین وان ریخراویت زورت جیهانی و نافخوایی دا روشا جنه ویگاویا چوایی ما گشتی گوت یعنی روشا جواک ما واقع ما جوار ما تو یعنی باش برای خوب ده ابروکه حال جهان دیزانی کو که اف کمپانیت جهانیت عالمی اف مافیا عالمی چا فشار و ظلم و تندو تیجی دیجی هر مروه که سری عردی فرکتی تکرن و همیت بن اوه فشاره و تندو تیجیه یا زیده بوی کنگی وقتی اف پیام عثمانی اف رسال خوده خلقه کی پچک ها جدیر کتی و آن ات که علا لقل بجین موضوع حکمی و نظام دا هاتی لادان خودش حکمی و نظام هاتی لادان اف رو کم بینین اف نه عدالتی های و اف ستام و ظلم های و دعم و ستام و دکتاتوریت هاتی تکرن اوه نبس آفرت آفرت جی تاکه کش جواکی او جی ای که یعنی چوا اف خلک خربن تندو تی جی و چوا اف ظلم البچی کی تذکرن زارو کی تذکرن دان عمره تذکرن اقلیات تذکرن سری عردی اوت دیانت تکم تخت کم اوا خرا تندو تی جی دیجی تذکرن اکید افراد جی بارک ماستر جوی ورد گریتن و حیف و مخابنی و وقت تا اماجا پیکیری دست پیکی دا او کسید کوب ناوی آفرتت آغوین و فلان پتر غدر الوی آفرتت کن و پتر چکی دست خونا دان نسر برینی بدرستایی که اره اگرید و چی اوا دیجی آفرتت تکرن بو او رو که اوا الگل آفرتت تکرن دی چوا اوا آفرتت پارزین مستحیل شوی جان تو رو تازه تر هبیت اوا خودی قدر دای آفرتت و پیغمبر خودی علیه صلی اللہ سلام باشه سید عفوان وای آدل ویره داده دو کی نپسیار از آب پسیاری که تو چه سری خاله اگر نم تنه بسرمان و اگر غیری بسرماناش وقتی تون درستاهی بس بی درشی یعنی درست بخوینه تن مافی آفرتی ابی اسلام دینادی ابی خودی بود دینادی ات قرآنی داد فرمودید پیغمبر داد که چه حق و حقوق هنوی آفرت هنی تو بی چه یاسا و قانون جهانی چه دستور و یاسا نهاتینه و نائن وکوه نشین بدن آفرت او خود دایه باشه بو یعنی وگاوه حتی اگر بابو غیری بسرمانا چونه بس ناو بسرمانا دا جک اوی ما فهنه پشگو و تاوی جن دین دیف هندکات کبن هندک یاسا و دستورات کبن یت کو مافات کبن یت مروفا بو دینا دین و تو برا خودیه که چوا یعنی روز هیف جک جوازن روناهیا ونا غواص اف مافت خودی دینا دینو مافت مروفا طبعا بیشکو جمانه خودی دیناتن مادی چوا مروف شین بس بوچی اوه بردایه و اوه گردیه ویژه چه ویش نکریه دیاره کو وقت یعنی که بر اسلام بیتن آفرت چکاو دان دابو چه حال دابو و چوا و اسلامات که گهانده چه آست کو به حشت هنده قدر دانا بمپید دیکی بله و سه جارا پیغمبر علیه صلی اللہ علیه وسلم بیشتن که حقش خراب تر سر من حیات بیشتی امکا ثم امکا ثم امکا سه جارا اف دیکه هنده قدر مازن کری و قدر خستی و صورتا که قرآن بناوی النساء خود تعالی اینای بناوی الرجال نهاتی نه
وأول كس جي خوكري قرباني بو في ديني وأول كس جي هاتي إسلامتي دا وصرما بو يعلن إسلام خوكري هذا هردو أفراد بون سمية وخديجة خود شرد كراسي بيتن معنا يعني أشي درست بخينيتن وفي ديني تبقي هيتن دزانيتن كإسلام شرز وشقدر وشيتن جيانا غربي جي وكشاو فيغا فيغا لك شوانا تين وبسرمان بنو اعلان اسلام اخوت كان بل خدني كا هربس بن جهت بوليسا ومحاكمه دبشتا تك چند تندو تيجي اوت افا كراو تشيك بار شوير معاتين هندي هند ظلم هندي هند تندو تيجي هندي هند قرباني افرتا يدين وهندي هند افرتا هاتيا اهانه كرن وشكاندن و يا ولي كري إش فترة أو يا وخدي سر شكري وقدي قدر دايو وجهة رزية وجهة تقديرية وتاجك السر سرا هند يا بريزة هكا خيش بيت هكا كج بيت هكا ديك بيتن بحشت يا بن بتوه هكا خيش بيتن سخيش كاتو خدان كي عن سكتش كاتو خدان كي پیغمبر عليه الصلاة والسلام بيجيد بود هذا برجانش آجر جهنمي تو بس أخلاقك جوان روشتك جوان زواجك كبرك وبيك تبوانا بكي اف اسلامي هند قدر وهند الرئيس وهند تقدير دا جني افا غرب بشتي چند قرن قرن بستو ايكيا هكار تبار خبدايه كان افلات يتشحال دا چوا قل جارا هوار هوار ومظاهرات وخو بشان دانات كان دا بجن قيمتا ما بزفر النفجارة كاتي تر ام دايك بين ام شانازيب كيم دايكين ياخو وعيال ما رزل ما بكريتو تقدير ما بكريتو قدر ما وقت ایکاتی دولتک ابو سرمان وقت دا درکویتی اجنبی گوت انا درکم گوت بو گوت مدود ما پاشا وی وی ولاتی گوت چادی بیا پاشا وی ولاتی گوت مدید دو کر یسرا دیکا خو لیکت کوین و اوی دستی و ماچید کت اوی دستی و اوی بیش از خدان کم اوی بیش از خدان کم مدویتن اونین الدف ما مدویت اشتی اوی بم اونی کم ملکه پاشا ها اسلام افتقدیر وقت جنکه کل امريكا بري خدته موظفه الخسته فرمانبره بري خدته اك يا جحير يا الدف اك ابدان عمرو كتاجري وقدري ودي تو بتوت برخين قلت هذا ديكاتا قلت نا بخسيا منا قلت بخسيا خو قلت باردت تا قلت نا والله وشا قلت والله فهم كي ديكا منا ديكا ظلام ديكا ظلام منا وفرقني نا قلت هذا كتاب هنا تصبح سكات قران دا تشتك صاحب بس كي مش دفت أشيب إكيب كامو ووصل من عيالك هبي عيالي مجي وصل كنت هفتش تذي والله تدانينا أو هالفيري وقت بري خد داني وقالك حاكمك البريطانيا بسرمان بو حاكمك أجنك وقت بري خد داي وتعاملها بسرمانا وقال داي بابتوا أفنى ما يلوى مجتمعات هذا دا ديك احتمالا برك عيالي هاينا ويتشربيت يتبلا برز بوينو يتشخدان شهادانا ومحتاج حبكك يا درمانك يا كسنين أبدتي دي تشقيفا مريتو دي بين كفتي ودي کس پینا حسید کس هواراوی نایتن کس بسیار ناکتن سالک بو جنا ایکا بسلمان بشیتا من سالک بو گوتی جن که عائل خو ندید بو گوتی پشتی گوتی دینا دفته کیفک بو چو بو چو گوت از گل خبر مسیح که و هدیه بو خرا کرین و مال خملاند و گوت عائل مدید دفت من سالک ندیدین گوتی مای که توی اوی دا تلفون بکر گوتی والا معافو که شول بو مچه بو امناینو گوت هند تیک چو هند کره گری أفا وضع وانا بر خودي قول دفما مجتمعك بصرمان أفرو كأفا بقافة تتكرن ناف مجتمعات مدى وهندا بجن هندا جن كان نكشتن هندا أفرت هن نكشتن وقتي تبر خودي أفرت شوي قدر قيمة خودي بودانا كو جنكا براستي بيت هفجينكا جهة تقدير بيت وظلامي ظلام تقدير أوي بيجريد أو تقدير أوي بيجريد يا ولي كري برالا كري ولی کری کنما آزادی و حریت نه و یا کتو ما فو حقوق توی درست دهی و قدری ودر یا ولی کری افروکا پتر به رزیل گل مالا خوب کد گل دی بابت خوب کد گل ظلام خوب کد برالا کن و که چال مجتمعی برالا ایدس اینای و ایش اینای نو ایش درون وقتی برالا بیتن جواکه که عشائریه جبلی موضوع دینی اکر دین يعني قال تندو تجي تجي جنين كاجنبي داعية كاجنبي قالك جان دا قلت راستا اسلام بيجي جنكي بقطن وفلان قلت جنكي قلت ماش هندز زيتر هيا ايك حاشا
الدفن ميساخوي كي ببينيت ماش في مصر هي قلت انه قلت اسلام بيجي تبي تشارج راسيد خد قران بيجي تشارج راسيد خدتونو يا بينجي دعاء الخب كاتن مش لعنات خد سر مبن وبيجنا جنكي جي تجي تشارج سيد خب قران اذا سخل قران ديو ودي بينجي بيجي غضب خد سر مبيت هيك از دراب كمو وجيك فد بن قلت اسلام ماش في مصر هي قلت كا اسلام تجي تشي تديت يا يعني البشر في شارة فاحشة بكتن قرآن بيجتن في شار شهادة بينا من تيميات بيجتن هندية حتى وقت مجي تحقيق نبوية شار شهادة نبوية شارة كاس ناية شار شهادة بيجن استخد القرآن دي أم دي راستي بيجن ما يديتي بيجن كي بشر في ما فاحشة كري معناه ركيت تندو تجي خر قرآن يتقردين يعني نهلا يا أمي هندك مسألة جوان وطازة دانا نين أخلاقك راقيتر وجوان تر أفاتي تكرن مجتمع قبلنا كان مجتمعك عشائرية تو عشائرية توخكي حتى تو عشائرية داش سيدة قال جا في هزريت كم يعني وقت جواكي كل من عشائري مثلا صار جنكي ظلامة خاطين كشتني فطنية شبين آخر أجي تشلاك دي في برا خودي أفش قدر قيمة أفرتي يا مروف سراتشتي جرام بها شرات كت ويانا يعني تشتي بقيمة بت بمروفين أي خمة بس تشتي قيمة بمروف سرا شريط كت خوينا خاطر ريجت كشواتو سرا عرض خوينا خاطر ريجي وصا سرنا جن افراد كيش يعني جن ابي تهني قيمه اند في جواي كهني لما اف چند جت شد بتن يعني اف مقصودا من حتى هك افتن دو تيجي سببت وي اجرت درس ناين دس نشان كرن ما في افراد هك فارولا ربا يا قال جرازي شو من ارشا حل كريا شرا سركري سبب وي شو قلت والله ابي جنكي شكايت كيرو شو تندو تيجي شو نظام بوليس او شو شكايت كرنا نابر خود تکانه اوا دی چوا توعیا مجتمعی که چوا رول مستایت آینی دی پیز بخی چوا دی وحی و شرک نافرته چوا رگاندن درست دور خوب بینید افرق خراوه درستایی تاری کار بنو و محالب کن اوان آریشا نهیلن یعنی دست نشان کرنا اگر گلک دوره گلک سمینار گلک خول بین وکرن و قنوات بین میوان کرن و افت نافولات مداد ناف گلک ورکشوب تینا شکرن و گلک رک خرامه تینو بس مخابنی و چالاکیت وانا گلک گلک اتصصتن مروفت بسپور ناینن اجبر موضوع بابت حزباتی گلک جارا گلک مروفا اجبا باشا هم دی چین هم نا چین منافسه حزبی کین تو دی یعنی ایکی میوان که زانی فعلا اوی خبره های اوی شرزای اوی گلک آریشا چارا سرد کرد درست دست خوب دانینا سر برینا کانی اگر چنه اگر وی وقت تو نزانی درستایی و بابتا نگهی تو شارزان بی تا خبره که درست پینه بیتن و هما بر افرت ده مرکز و رکخرا و تندو تیجیا و آهنده تشتا بیجی تماما استدام الگل جواکی بکی گل مجتمعی بکی اف کچه هنه تو سمعت های بشکنی تو قیمت های بینی خار تو وزن بینی خار تو شی مشکلا بکی و آریشا بکی حجتا هنده کتوی هاتی و آریشت و جار اثر کی بله سیده عزیز از خواه زور جاره به هزیلیت کم گل ریزمن بوم روایتیه بله اگر تو برای خودی جواک غربی و گوادی تا بحث کری مثلا او بیگ دیتید گل خسیه و کش دیتید گل دیکی و حسابی قدر و قیمت هنه بران بردو تو سحکی دیتره یعنی تماما اگر تو هف بر بکه یعنی وکی جیانا یا گیانورا که چوا گیانور وقتی تشکیت خواتی نسر دنیایه یعنی سر گوهی آواند کن حتی کب فرید که هفن حتی کب شن و جب بچن گل گوه فرید کدن کس ایدی کسی ناس ناکد یعنی اولی هاتی حتی 18 سال یه لدف هنده اگه بری هنگی جی 18 سال یه کسی حق سر کسی اینه و هر یکی تشید خواه خودان کد اولی هاتی حتی وقتی یعنی بحثی مافی آفرته آفرته که بشت احمد دیداتی خود جرازه بشتنه بوچی یعنی خود تعالی امری آفرت اکیلیت بن سیطره ظلامی بابد بن امر ظلامی بابد طبعا نبی گوته اگر سرقنجیه سرباشیه دید بن امری بابد که برید خرابیه نه بس گوته تا چند کرهنه گوته مسی کره تاین گوته پا تو چد بیجه خود تعالی امری ته اکیلی تو گهداری ظلامه اکی بکه بس گهداری امری سی ظلامه اکیلی بن فرمانه و گهداریه ده بکن چند حق برا خوده یعنی که بگو آفرت اکیلی ده کره بن وید هر ده کره خو حتی بر پیاخته تا گوادی آمه جه پیدای کرم کلی به حشت دایی من بین پیدایی که معناوی اگر من به حشت بیوید خواب بیم خواب بردیم بر پیدوان حتی بر خزمت بر پیدوان بکینه ویشی وی اگر اف عرده هنه نه به حشت داد بکیار بس معنا اگر تا وید تو چیه به حشته به حشت بین پیدوی یعنی تو خزمت بین پیدوی بکی
أبا زيدا يجرب بالسيارة بكم جارة خوزية كل فيري بوافيت أبيت ويت هياري أجر بيجنيش بلي جبلي كو سر برداني جبلي كو هما بكيف خابت أفرت چه حق و ماف آفرته هیش بلی مثلا به ستاره کرنه بکیف آخابه تو تو نشه ظلم نشد گل باخوه تو نشد یعنی که چه هیه ظلم آفرتش او هبت اش بلی وی طبعا بگو سر بردان آویه اش بلی وی چه حق و حقوقی دی هنه یعنی ابید غیر اسلامی بله چه دایه آفرته یعنی زانم هندی هست زیرت خواد کم چه دایه یعنی ام و اگر پاشی تو گل دا به بهور بگید گل اسلامی که چه حق دایه آفرته یعنی ام بینین این موضوع اوانا بس بواقعت وانا تبيت يعني تقول جايبن قال لك شوارك خراوه عندي هند اري شيء تشوين افرك خراوه تشوين ولاتت بيش كفتي نش قال لك ناحيه عداله يعني التجاره دي بافرتي يا ساي وفلانه ولاتت روش اوا بس تشنكي تش منهج ايماني نينا تشنكي تش جانب روحاني نينا تشنكي رساله عثمان النفادا نا اوا اوا كو درست يا باراستيش لا يخدي و مجي تقصير ياكري بدرسته يا مين ماينا بسرمانا فجر كادي بزفر النفر رسالة خدي وإسلام ما درست نجهان ديوانا مهم أو بعقل خو بخو أو ياسا أو قانون الداناي فجات و فراغ دا أو عقل إنساني أو تجهت ياسا أو النوى كي خدي تعالى وحي خدي و خدي قدري وكرامة إنسان تبارزيت إنه لا شيء وروحاوي هردوكات بارزيت وتوازن النف بين هردوكات أفسان جيت كتن إيش برهندي قالك وانا محاولة كركو عقلي وقفه شنو تشتباش بينن بس هر نشيان حقوقها همية بارزن وقالا قالا معاناة ديتن وبرالاي سريوان داهات ويش النفسي بوانا تشيبونو مشروب ومخدرات قالا قالا زيدا بونو هريك بو إنسانك هما بخوب جيتن وبس هريك يلا بس حياة أخويا ما دي بخدا بين كتن هريك وكتا قوتيش هجدوه بس حكت جيان اخو وبخو شقاكي فبجيتن وبتني بجيتن انا جاك جيل فريندك وبوي فريندك بخو اك هابيتن او جحت جارك ايش اميك شان بايك ودب بينن وكيد بونت فرد بونت تاك بونت بتني افي معانات بوانا شكرن خوشي بوانا شكرن او كرامات او قدر خدي تاع داجني ظلام مكلفه واجب السلوي او انفاق بكتن او خزمه طافيجين كيف كان افيا كريا ديك خما لين اورايد بجتن ازا باشيمانم تشات منصبو بلا بوست از غاشتيمي ازا باشيمانم كو اس نديكم از ديكيني انا كم جينيك خدي وصا تشكري قدر ماسترش خرق قدره خديا كريا ديك حملته امه وهنا على وهن رب العالمين قدرك يا ديك وديك يا مزنكري وقت في زارو وقت في بشي كي خدان كتو جوان پروردب كتو نخا افا ماسترين قدرة ماسترين كارة الويري قال جرا اكي ممستاك زانكو امريكي تقول تقولتي هكا بس بسرمان هر اك اكي اجنبي بينت بتا نف مالا خودا وبر خبدتي بجيت هر اغلب خلقي اجنبي دي بسرمان بن بجيت مالا خودا اف افريكو بيكيا اف افا افا جنكي دي الخستي افا اسلامي دي دا افرزا والتقدير ابو ديكي هاي ما اول نینة واجباك هو مجتمعات هذا بجاش برهندي قالك تندو تيجي قالك عنف قال جنكها تبكارينان اغتصاب زيد ابو اجهاف زيد ابو لقيتو عيال الشارع عام شابو اف نخوش ياخر نجار بون اف ريك خراوة چكرن دا افي افرته بارزنج وان وان نخوش يا وان كاني چند ظلم لتي تكرن چند تينا كشتن چند تينا تعذيب دان چند دستو بتوا دينا شكاندن انفكاش حدي زيدة تاتب كاريدان دا في مجتمع ما افنينة مجتمع ما هكا تندو تجا كابي تندو تجا ما تجي جواكي خرية شكيش سطامي وش ظلمي وش نعدالاتي افرتو نافرتو خلق همي هما تجي تندو تجي لقالتي تكرن جبر يعني نعدالاتي بتني افهم هاي ما قال افرتي كانجي وقتي افريك راوهاتين كوشينا حقيقي تندو تجي راه كانوا نهلن هما شناف جواكي خري عن بعدالاتي نهلن ظلمي نهلن سطامي نهلن ما في افرتي نهي تخارن الخستة حكومية الولاتي السراغازي الفما جلطاهم يا لسر شو كان زارهان ديك يتهين يت يت ظلام يتوان يت شو نبرد ولو ما يخون نشان يتزارو في السر السر حدود بلا روسيا أفيد شو نش درفة أفيد ماينا مالدا نشان زواجب كان كان زواج أفارك خروا كوسا خو الأفراد كربا خدان هاتن شون بستاري دعوة بوكير
جلکی بر روانی هن جکر گهداری دایی بود فنا کرد جلکی بستاره دعما مثلا قلق وان قنوات او فرق هندنه یا حلقات بستاره و مدبلج و اخلاق بیانی اینا ناف مدا ولی که رفافرتا گو خونه ده تظلام خو اش به دی بابت خود درکوید احترام دی بابت خو نگرید اب کیفا خوب کوید اف مالا نزاین دی چلیکت اش برده سوا درکوید حالتت انتحار زیده بون خو کشتن زیده بون خو سوطن زیده بون حکر تو افافرتا افر رکراوه بس چلو خوب کنه احساب کن که چند خو کشتیه چند خو سوطیه کاش برچه خو کشتیه اش برچه خو سوطیه وقتی مش كيوه تيك دا حجات عندي ازا حرم و ازا آزادم و ازا نظانم كيفا خومو نا بس بيريزيني شادا القل ظلامي بيريزيني شادا القل دي بابا دي بابو معاناتي تخوبو مد بيجن ظلام معاناتي تخوبو مد بيجن كاني چند افجنكا چاولي كر چه احترام القل ظلامي نگريتن قال ريز بو يت محترم و يت باش و يت واعي و تجهشتي و يت ظانن افا بفا بلا نوبان او افا ابدا ولي نكرن كو خزمتك بو بو اواب كان فان افرتا دا درست فعلا بين باراستن دا درست او جيب ابن هاري كار افرتا همي بو انا شهر كرني وعي تيجاشني بلاوا كان جواكي خود درست بخين كام چون جواك داينا هم جواكي كيف ستارين هم جواكي كي حيا و شرمال دف معايا هم جواكي كي روشتا كي برزون بلنت يل دف معايا جواكي كي هاي رزا دف معايا رزا دي بابا رزا ظلام احترام جواكي كي دين دارين ايمان دارين بسرمانين هم حقوق و مافت افرت اسلامي هند دايني هند قدر و هند تقدير دايه پیغمبر پیش کچا خوبرات و علیه الصلاة والسلام ان یاوی و ما چیت کر او اسرار و تشت نهینی و بوجن کاخونه گوتن بو کچا خو گوتن گوته عائشه گوته فاطمه او چت گوته تا پیغمبر علیه الصلاة والسلام کیفا تا خوش بود گوتی گوته من توی دش مالا مخرا پشتی هم یاد توی بری خرا دیف مرائی کیا یا کیفا وی بمرنه بد بس هندی هند یعنی اف تقدیره اف حاجه کنا ولی کر و حاج بابا خوب کر خوب بشتی مرنا تجد دیف مرایا کیفا وی بی خوش بید هندی هند پیغمبری قدر دای علیه الصلاة والسلام هندی یا مزن کری اف جنگا هندی رز علی گرتی اسلام ویرانگی سر دریال گل آفرتی کری اما ویگا ویتی تکرن مخابنی و درست دست نشان کرنا تشخیص ایشه نای تکرن اگر نای تکرن سبب درست نای ندیراسه کرن اجبر هنده بالعکس ترانب نامی سافرتی تکرن محلت ملها و مساج و افا و جنکت یعنی ایکی کالا ایکی پردار ایکی لیلاتی اخلاق خوب فروشن اویت ایناین و یکی نبیزاک ولد کن کو والا بلا امجیش دی گلک والا تا وانجی افتشه نفدهی پش او یعنی گلک عردا از چوم نرویج و وزیر سزادایش برشی که چوه بر لقاش پشیمانی بس یه چوه تایلند چوه مل هاکی وزیر سزادای تو دی بخوه هر تشته که باش والا تاکی گیری تو دی ویجینا اینی پیدا که یه تو بزانی بیت سبب ایشات زمان بیت سبب مخالف اخلاق تیه دین تیه جواک تیه مجتمع تیه تو نا ولی که جنک به قیمت ببیت نروش بروش ظلام خوشکه کرد کرا گیری بری شنده تلفون آمد کرد بس هندی هند ظلام و خیانت تلید کرد ای باشه اف ظلام دی ایشان این تویجین که افی هروب چیتون و حاشا برالله یب کتون و بچیت دف والا جهد بواتی نوکرن و حرامی یا سهل بویو افا چطوف قیمت افا چطوف ماف افا چطوف ریز افا بو جنکی هاتی گرتن چه تقدیر بو جنکی هاتی افا جنکا افا او نان دا پیش مرگی افا جنکا افا او پیش مرگی و سر کردل بردستی تو رابوین افا او جنکا او درست کرامت و نامیسا پیش مرگی و شهیدی پارستی ظلامی و گوری ملتی بوی نامیسا خود پارزیتن و سر نامیس اسلام یکی شهادت یک سر نامیس خو دفاعش کرامتا خوب کردن اف گروپ ما گروپ چکینش قسطم ناوی دا عشب ناوی اسلامتی پیکریت کن و جنکا زنجیر کن و فروش نوانید ازدیا بن ولی بکن بیش کن نما اسلام اوه اسلام هاتی قیمتا بو جنکی لو ما اف ملت اخریت ها دینات اسلامتی دا لو ما اب ملائنا ستاره و لباس چن قسطم مالا خودت کن و بجن لبیک اللهم لبیک الحج اسلام يقولي جنكو ظلام الدف خد تعالى من عمل صالحا من ذكر الى انثى وهو مؤمن فلا نحيينه حياه طيبه جانا باش يا خوش خد دتوانا تش ذكر تش جن تش ظلام دف خد تعالى تش ظلاما فضل سر تش جن كانينا الا بتقوى يا نبي ان اكرمكم عند الله اتقاكم
لا طاعة وكي تكرم كي لا طاعة لمخلوق في معصية الخالق أفظلما هكا بري فيجن كبدا تخلت يقول نهي أفجن كغو خناتتي يعني أفراد يقول داري ظلامي خودك سر باشي سر طاعتي هندي باشي سر طاعتي فيجنك بغنبري خودي يقول خدا جنك عليه الصلاة والسلام صحابة أخرى قو خناتا يوچو دفجن كخو قالك عجز وقلت تخير يا رسول الله قلت استرسم خودي شو قومي بري برنا هلاكي قومي مش بتا هلاكي قلت بو قلت أزيد بجمي أمناتشنا عمري وفي بزفرين وكس قو خناتتا من قربان يدخو سرجي كانوا هدية يدخو سرجي كانوا كس سرجي ناكت سر يدخو شي كان كس سر يدخو شي ناكت استرسم خودي عذابك بسر قوم مجدا من تخاري وصحابي مجدا من تخاري قلت أتشتكي بوتا بيجم دي قو خدام في غنبري قلت عليه الصلاة بيجم تشتكي باش بيت يدرس بيت قو خدامتا قلت تو هرق الكاس ناغفة وبيجا حلاق خو بيت سريتا تشكات وهدي خو قربان خو بينا تو سرجيكا وقال كاس ناغفة هما قو خدا جنكا خو مسلمة وشو بس إنا سرجيكر وقلت حلاق خو جوار سريم تشكا قلت صحابه في جهه ما شركه صراحه لاقي واركد باش تدي ورسه پیغمبري سري خود شكر وخلاص افصال عمرانينا وناهل لنا في كافره وامدي زفرن وصلاكاديه ومسلحه كري وشرطه وافيه وافصالهم زفرن قلت سبحان الله جن كيك يا ملتك خلاص كر قلت استرس يوم خدي بت هلاك بامريا پیغمبري نو كي بامريا زانايك يا ما مستاك يا اينيه پیغمبري خدي عليه الصلاه والسلام تو فليحذر الذين يخالفون عن امره ان تصيبهم فتنه او يصيبهم عذاب اليم بلا ود به امریا پیغمبریت کن شیار بن بس الاحد چند پنجی صحابه که امره کی ویش کن هفته صحابی شهید بون خودت بیشد عذاب که آمازانی تسری و این امری پیغمبری بیش کن علیه السلام کوت استرسم خود عذاب داد جنکه بو سبب پیغمبری گو خدای علیه السلام و ندانه چه عیب و چه کی ماسی هند جنک خود تعالی تقدیر دایو هند قدر دایو پیغمبرش رأی خو علیه السلام بیت خار بیش که از چپ کم و جنگ وی رأی بشته دا درس که بدات کو جن که قدر خو هي و جن که اخف نا خو هي و رضا خو هي وقتی تشته که درس بیجتن پیغمبر خود به خو خود دت علیه السلام سیدا اگر ام بیم گوی بحث حقوق بکین مافا بکین و اسلام داین هم احتمالا دو سه خلقا جه سره دردم یعنی تا اما جا پیدا حتی شهبیناوی خود تعالی کلیه مزگینی و کیف خوشی و برکت و قدر و قیمت با افرادی اوه سی کچا و دو کچا خدا که نگوته سی کر را خدا کرد ولی سی کچا اوه اوه دا تو سرگوهی که باش لیب که بر ریباس کانه لیب که یعنی زور جراب جم حتی یعنی الغربی خواستنا کچه که ولد اسلام دا چوایه و غربی چوایه سرش جاده که ما ده گوسی که پیش کش کرد اولدف ما بسرمانا احتمال صد ظلام و آفراد پیگ وچن خوازگینی یا و کچه کاش همی احتمال مالک فقیر ها دی پیگ وچن و حتی بس راضی ببتن و اگر یعنی او حق داین آفراده هگر با بیوی بیشتن و دیکای بیشتن و چند دنیاش بیشت اگر وقتی پسیاری جد که تو راضی یا نه ها او راضی نبده بیشت نه چند دنیا راضی بید نایتا مهر کرده ماجوی مافتر هیا سیدا وقتی ما یبدو ما هیچ تیتن سیده عزیز اگر بیشم سیده عمر چه پیامک هیا بو هر آفرتا که نوکه بینریه و گهداریه لسیده اید کت والله یعنی ام بزانین اوان آخفتنه دویگا و اید براق یا جوان ام پینه سرداچین پینه خدعین ام زفرین درستای آفرت زانیتن خود کرامتا و یا پارستی قیمتا و نویوی کریه هیبه و بدست کچای کریه یهبو یهبو لیمه یشاو ایناثن اولی بدست کچای کریه وانا دانا کت شرم و عیب خود اولی بدست کچا کر گوتی هدیه یا هیبه یا او خود کچا بدته دهی که کهایی هنده جرافت کچا کدیف کچا کد بیتن هنده جرافت بوی نخوش بید چیتا سونه راو چیتا اوهو که خود کریه هیبه کریه خلات سه کچیت کرینا بو مزگینیا با حشتینا بوتا پر جانن بوتا شاگر جهنمی افکچا تو افکچا وسا قدر خوب ببینیتن گهدانا خدا بو خوده بو پیغمبر خوده علیه صلی اللہ سلام گو خونه ده تا وان دعایتا او کسیت وان ولد کن نما حضرت کن بس از خوب استارکم از کیفا خوب کفم همه دیو زوقی خوبم از رزل مالا خونه گرم از همه دیو زوقی خوب چم تعدایل ما خوده قدر دارتا پیغمبری صلی الله علیه و آله میگوت یکچ که هکب رایات نبید ویگا ود زواجات فسخ کم و دی بطال کم ناچی بشرعن که چه ویت رایه خو هبیدن بس
دوید تو رزل ظلامی خو رزل دی بابت خو قدر و او تربیتا خود نشامه دای پیغمبر نشامه دای علیه صلی اللہ علیه سلام کچ همی گوا محالب کشانا زیب ویب کتن او خود دای دی فعلا کچه که پاراستی بید دل دنیای جی یا خدا قدر بید دف خودی جی الاخرتی جی وکی خدیجای وکی اسمای وکی سمیای وکی فاطمای حتی اتمرنا خوشی دا نساخی امرنی جی دا فاطمای وسیعت کر گوتی بلا کف نیم شوایی که تایبه دید بو چه گوتی دا ظلام لشه منه بین پشتی مرنی جی چه حساب سرنینه چه قلم سرنینه خلاص گنه و عمل قطعه بو بس شرمش خود کرد کچا پیغمبری علیه صلی اللہ علیه سلام کس لشه منه بینیتم شوی مفشرن دا ظلام نبر خود انه لشه منو وقتی این کفنه من دان نبر یه بروش خواه بروش اخو بستاره که انجل که تنگ که برخو ان بی شرعی آن همه خودش بیر که تو کیف خود تلفون او اول گل خلکی کی باغوی و حساب که او حریت او آزادی او ذوق او کیف او پشیمانیت را او شرمزاریت را او دیمایی که تو دیش چناف بینا دو رزت بلوکا قبرکی دا دعاش خودت که خودت کجد ما و خشکت ما و نامی سامه هم یک پارزید بله امین یا ربی گلی سپاس بده سید عمر خودت علاش ترازی بده دا خزش خودت کین خودت علا کچو دیکو آفرت هم یک پارزید انشاءالله و ما از دی گرتی بجم اگر تا سرفرازی دنیای ببتن و سرفرازی آخرت ببتن ریسپیاتی هر دو جهانا گهداری خودی بکه و اگر دیسان دی بجین تری رشی و شرمزاری دنیا و آخرت ببت دیسا اوا یعنی بجدان الامر خودی بجدان الوی فرمان خودی تو بکی هر دو که او مروف گهداری خودی بکت هر دو که دی ریسپی بتو و اگر نه هر دو که یه شرک ساره خودی تعالی من ریسپی بکتن اب گهداری کردن خواه حتی خلاکی کدی ترید خیر و خوشی آداب جین السلام علیکم و رحمت الله و برکاته